عزوز سلامتنا تقبلون إذا زينا تقرنيا 24 يوتيوب شانل تغتاتلتي كما يتصنحو نلوم على الزحرنا يوم زيناتات بخمس ساعة كغربو يوم حبيركم ناتصنحو إيران توسختنا أمريكانا وجنا فارد كم زهرمتن سرحت مدهان هيوتنا بإيران زعتوا كلتنا أمريكا هليكوبتراتون متقعد خمس وردن انت قليت صلوا أمريكانا وجنا فرتي أبسما إيران وشمت فارسن كبدنا تتفتنا يقات من كم زلوا مربب زينا أمريكا قليت أنا الله تكالات زينا أمريكا MBC نيوسن نيويورك تايمسن لوم ليت أبزو صوت تخطاطال تصبصب أب حدا معلت تراي كلتنا أمريكانا وجنا فرت كم زهرمان مدهان هيوت زتوافر هليكوبتراتون متقعد خمس وردن قليت أنا الله تمال أبدو معرب إيران F-15 إذا تبهلتنا أمريكا نيوجا نفاريت تهريما كم زود قد ذكر انتقون حدا كابتو مبرر تأتا نفاريتونا قدموا بحيلتات أمريكا بسلام كدحن كواتخالة نتخالة يابرار المدلايقن أبوشت إيران أزيو حدا قنيا زخونا سرحيت مدحان هيوت كايت صنيحيو MBC نوس لوم ليت خمز الرقاقصو نتزتا في أبرار المدحان أب سرحيت وافيران زنبرا كلتا توسخت بلاك هاوك زتوهلانا أمريكا هليكوبترات بحيلتات مكل خال أير إيران متقعت تفني لنا لا دحرت متقعتي إتن هليكوبترات تكناريا كاب جزات إيران وتين بسلام كم زعلبان توم أبررتون أبد حنكونتات كم زلون تتقلت سنتخون أتسرحت مدهان هيوتون بخالوت هليكوبترات يقتصل كم زلون تقلت سلو زكام جيلون كله 18 وارتوغ زتبهالت ناي قربار حقتو گن دغفن التوعل كالي ناي أمريكا ناي وگن فاريت أبطقا مصاب هرمز أبوشت وشمت فارس كم استحمشش تقلت سلو زان فاريت زودقتلو غزيون مستقداميت نفاريت F-15 إذا تهارمتلو تمساسال ساعات كوينو بحيلتات إيران تهاريما كتكون كم تخلو إنا تقلت صيم سمز أمريكان غازيتنياتات بزهابو حبريتا مسرت كابتوم أبتا 18 زنبرو كلتا أبررتي اتحاد بحيلتات امتحان هيوت كدحن زخالن تخون يخون برنت كالا أبرار ناي مدلاي سرح حجون أب كباب هرمز يقتصل كم زلو وسيهم قليصهم يوم أب تسرحيت مدحان هيوت بتدقاقامي متقعت كون تتفنولهم كلهم أبالات حيلتات تسراويت أب دحان كونتات كم زلو تقليص زلو دست أمريكان إذا قد يكسب حجيب وقع الرقاقيت مجلس أنت ذهابك مع خنزينا كواتر زخنا الجزيرة أب واشنطن دي سي كاب تركب غازيتنيو روزلاند جاردان بزرخوا حبريتا مسرت جن حيالو لعلو السب سلطان أمريكان تقداي بمستر كم زامن لو قليص الله بريزيدنت دونالد ترامب نايسو من عرفتو أب فلوريدا بكن محلاف أب واشنطن دي سي أب دركب وايت هاوس بمتنح نتكونتات بقربا يكتاتلو خم زلو تقليص الله حد العلوي بعلم وايت هاوس من قستنا مع كنا زينا كم درقاقصو أبالات هاقراو دحنة بريزيدنت أو ويست وينج بمركب بزعبات انستهار ما نفرتن بزعبات أغلال كونتات مولو معلتا حدش حبريتا نت بريزيدنت يقربو لهم هلا ومقليصو زيتنا مونيكا ألبا كم زغلصتو دما بريزيدنت ترامب كم نغو جميرو أبوانا بيت صحفته ويابطقو أب دركب ممقب خفل خوينو سرح يسالت كم زلو بمقلاص بزعبات أبيران زكير زلو سرحت مدلاين مدحان زطفا أبرارون كاب جوجل دحنتو تدغاغام اوانا حبريتا يركب كم زلون تغليصو زكام جيلون كله بريزيدنت دونالد ترامب نتا إيران استهارمت ناي أمريكا ناي وجنا فارت سيعيبو مس إيران زغبر زت خم زي يقارصن من عين صلوا كم زي يهلون ABC نيوز غليصيو بريزيدنت ترامب مس غازيتنا عبد غبرو حصير ناي تليفون ركب ابزوان ابوشت إيران زطفا بايلوت نمدلاين بزعبا استهارما نفرتن هليكوبتراتن زملكت سرحتي كايد كم زلو زحبرن تخون يخون بر تسرحت مدحان هيوت ازي مستراون طنقاق زدلين بمخانو زعبا زسرحت مدحان نفس قليوم معخنا زوصو زلو صبصاب كم زغو هايو ترامب قاليصيو استفصمه فصامتات مس إيران اب زغبر زتصلوالو ودو تبايلو نزقربل حتو دما بفصما يمصن أمريكا نفرتن هليكوبتراتن متقعت سلازوردن مس إيران اب زغبر زته من عينت صقما يفترن كبل يقليصو زكام جيلون كله أمريكان إسرائيلن بزعبا كونتات توق بتدقاقامي أبزهوا ومقلتات أب لعل إيران كبين عنوات كم زورودو بمتقاس إتاب حيال بوتاتات متقعت زور دايران أبز ساعتنا متقواس عقما أزيو كم استداخمن عقم مسايلاتهم كم استهارمن بخبر كم زعانون بمقلات إيران أبز حجي ساعتنا متقواس عقما 10 ميتاوي تراي كم زترفن 9 ميتاوي حيلا دما مولو بمولو كم زعانون كقلصاصن حنين تكال سلا أمريكا زخونه CIA لوم ليتاو دوصو ناي سلالات صبصابات ግን ፈጽሙ ትጽቢት ዘይተገበሮን ዘይተገመተን ኮይኑ ይዝርከብ ናይ ኣሜሪካ ሓበሬታ ስለላ ከም ዝሕብሮ ኢራን እቶም ዝተሃረምዋ መኽዘናት ሚሳኤል ብቕልጡፍና ጸገነት ናብ ስራሕ ተእትዎም ከም ዘላ ብምግላጽ ዓቕሚ እቲ ሃገር ገና ፍርቂ እኳ ከም ዘይተተንከፈ ኣቃሊዑ ኣሎ
ጸብጻባት ስለላ ከም ዘመልከትዎ ኢራን በቲ ናይ ኣሜሪካን እስራኤልን ናይ ኣየር ደብዳብ ዝተሃረምዋ ኣብ ትሕቲ መሬት ዝርከቡ መኽዘናት ሚሳኤላትን መተኮስታትን መወንጨፍታትን ኣብ ውሕዳት ሰዓታት ብምጽጋን ብቕልጡፍ ናብ ስራሕ ትመልሶም ከም ዘላ እዩ ተገሊጹ ዘሎ። ትካል ስለላ ኣሜሪካ ሎም ለይቲ ኣብ ዘውፅኦ ተወሳኺ ሓበሬታውን ኢራን ሕጂ እውን ብርክት ዝበሉ ሚሳኤላትን ተንቀሳቐስቲ መተኮስታትን መወንጨፍታትን ብልዑል ቁጥሪ ከም ዘለዋ ኣቃሊዑ ኣሎ። ኣብ ሰሙን እዚ እውን ሓይልታት ምክልኻል ኣሜሪካ ፔንታጎን ኣብ ዋይት ሃውስ ኣብ ልዕሊ ኢራን ልዑል ወተሃደራዊ ዓወት ከም ዘመዝገበ ገሊጾም ምንባሮም ዝዝከር እንትኾን ፔንታጎን ኣብ ዘውፅኦ መግለፂ እውን ኣብ ውሽጢ ናይ 5 ሰሙናት ኩናት ኣብ ኢራን 11,000 ዕላማታት ከም ዝሃረመን ተገለጸ እኳ ትካል ስለላ ኣሜሪካ ግን ነቲ ዓቕሚ ሚሳኤል ኢራን ሙሉእ ብምሉእ ንምጥፋእ ዝዓለመ ቀንዲ ሽቶ እቲ ኩናት ብዛዕባ ምዕዋቱ ከቢድ ጥርጣረ ከም ዘለዎም ገሊጾም ኣለዉ። እቶም ትካላት ስለላ ካብቲ ደብዳብ ዝተረፉ መተኮሲ ናውጣታት ትክክለኛ ቁፅሮም ክሳብ ሕጂ ብርግጽ ክፈልጡ እንተዘይከኣሉ እኳ ኢራን ሕጂ እውን ኣብ ኢዳ ዘለዎ ሓያሎ ባሊስቲክ ሚሳኤላት ብምጥቃም ኣብ ልዕሊ እስራኤልን ኣብቲ ዞባ ዘለዋ ካልኦት ሃገራትን መጥቃዕቲ ናይ ምፍጻም ዓቕማ ብዝያዳ ከም ዘጠናኸረቶን ሓይላ ከም ዘየጥፈአትን ሓበሬታታት ኣመላኺቶም እዮም። ኣማኻሪ ሃገራዊ ጸጥታን ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣሜሪካን ማርክ ሩቢዮ ናይ ኢራን ሚሳኤል ናይ ምትኳስ ዓቕሚ ብልዑል ደረጃ ደኺሙ እዩ 95 ሚእታዊ ብምባል ቀንዲ ዕላማ እቲ ኩናት እውን ንኢራን ምድኻም ከም ዝኾነ ገሊጹ ምንባሩ ዝዝከር እንትኾን ሚኒስተር ምክልኻል እቲ ሃገር ፒት ሄገስት እውን ብወገኑ እቲ ኣሜሪካን እስራኤልን ዝፈጸሞ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ኢራን ዘውረዶ ጉድኣትን እናጎደለ ዝመጽእ ዘሎ መጠን መጥቃዕቲ ሚሳኤል ኢራንን ብተደጋጋሚ ገሊጹ ነይሩ እዩ። እወ ሕጂ እውን ውሕዳት ሚሳኤላት ክትኮሱ ይኽእሉ እዮም፣ ንሕና ግን ሃሪምና ክነውድቖም ኢና ዝበለ ሚኒስተር ምክልኻል ኣሜሪካ ፒት ሄግሰት ኣብ ዝሓለፉ 24 ሰዓታት ካብ ጸላኢ ዝተተኮሱ ሚሳኤላትን ድሮናትን ቁፅሮም ውሕድ ኮይኑ ከም ዝተመዝገበ ዝገለጸ እንትኾን በዚ ምኽንያት ድማ ወሃቢት ቃል ዋይት ሃውስ ካሮላይን ለበት ኣብ ዝሃበቶ መግለፂ እውን እቲ ሓቂ እዚ እዩ ክትብል ብምግላጽ ንናይ ኢራን ባሊስቲክ ሚሳኤልን መጥቃዕቲ ድሮንን ብ95 ሚእታዊ ከም ዝጎደለ ብምግላጽ ኣቃሊላቶ እያ። ሓይሊ ባሕሪ እውን ሙሉእ ብምሉእ ከም ዝዓነወን ክልተ ሲሶ ናይ መፍረይ ትካላት እውን ተሃስዮም እዮም። ኣሜሪካን እስራኤልን ድማ ኣብ ኣየር ኢራን ልዕልና ከም ዝረኸቡ ገሊጻ እያ። ይኹን እምበር ትካላት ስለላ ኣሜሪካ ከም ዝበልዎ ድማ ኢራን ካብ መጥቃዕቲ ንምህዳም ክትብል መብዛሕትኦም መተኮሲ ናውጣታትን መወንጨፍታትን ቅድሚ ሕጂ ንነዊሕ ዓመታት ኣብ በዓትታትን ትሕቲ መሬትን ክትሰርሖምን ክትክዝኖምን ከም ዝነበረ ገሊጾም እዮም። ኣብዚ ሰዓት ሰሙያ ተኹሲ ኣሜሪካን እስራኤልን መኽዘና ጸዋር ኢራን ኣበይ ከም ዘሎ ንምፍላጥ ልዑል ጻዕሪ ይገብሩ እንተሃለውካ ኢራን ግን ሕጂ እውን ዓቕማ ፈጺሙ ከም ዘይተተንከፈ ገሊጾም እዮም። ምዕራባውያን ሰበስልጣን ንማዕከናት ዜና ኣብ ዝሃብዎ ሓበሬታን ጸብጻባትን ስለላ ከም ዘረጋገጽዎን ኢራን ሕጂ እውን ልዑልን ዝተጠናኸረን ዓቕሚ ከም ዘለዋን ኣብ መዓልቲ እውን ኣዝዮም ብርክት ዝበሉ ባሊስቲክ ሚሳኤላትን ሰብ ኣልቦ ነፈርትን እናተኮሰትን ምዃና ሲዒቡ ይኹን እምበር ኣብ ውሽጢ ኢራን ሕጂ ፈተና ገጢምዋ ኣሎ ይብሉ እቶም ትካላት ስለላ። እዚ ድማ ኣብ መንግስቲ ኢራን ዘሎ ሒደት ምክፍፋልን ናይ ትእዛዝ ቁፅፅርን ስራሕታ ምስንኻል ከም ዝፈጠረ ብምግላጽ ብርክት ዝበሉ ሚሳኤላት ብሓንሳብ ንምትኳስ ኢራን ብሰንኪ እዞም ሰበስልጣን ምክፍፋሎም ከም ዝተጸገመትን ዓቕማ ግን ከም ዘየጥፈአትን ገሊጾም እዮም። ኢራን ሓያሎ መታለሊ ዕላማታት ብምጥቃማ ኣሜሪካ ክሳብ ሕጂ ዝሃረመቶም መተኮሲ ናውጣታት ክሳብ ክንደይ ሓቀኛታት ምዃኖም ብምርጋጽ ንምፍላጥ ከም ዝተጸገመት ተገሊጹ ኣሎ። ኣብ ትሕቲ መሬት ዘለዉ መኽዘናትን በዓትታትን ጉድጓዳትን ዝተሃረሙን ዝዓነውንን ተመሰሉ እኳ ኣብ ክውንነት ግን ኢራን ቡልዶዘራት ብምጥቃም ብቦምባታት ዝተደፈነዋ መተኮሲ ናውጣታትን መወንጨፊ ብቕልጡፍ ኩዒታ ብምውጻእ ዳግማይ ትጥቀመሎም ከም ዘላ ጸብጻባት ስለላ ኣቃሊዖም ኣለዉ። ሲኤንኤን ናይ እስራኤል ጋዜጣ ሃሬትዝን ቅድሚ ሕጂ ኣብ ዘውፅዎ ጸብጻብ እውን ኢራን ሕጂ እውን ካብቲ ዝነበራ መተኮሲታት ፍርቁ ዝኸውን ኣብ ጽቡቕ ኩነታት ከም ዘሎን ትጥቀመሉ ከም ዘላን ኣቃሊዖም ነይሮም እዮም። ኣብ መወዳእታ ሎም ለይቲ ናይ ኢራን ሚሳኤላት ኣብ ከተማታት እስራኤል ልዑል መጥቃዕቲ ከም ዘውረዱ ተገሊጹ ኣሎ። ማዕከናት ዜና እስራኤል ካብ ቴል አቪቭ ከም ዝጸብጸቦ ኢራን ኣብ ማእኸላይን ደቡባዊ እስራኤልን ከቢድ መጥቃዕቲ ዝፈጸመት እንትኾን ትካል ዜና ዋላ ከም ዝጸብጸቦ ድማ ኣብ ጥቓ ቴል አቪቭ ኣብ እትርከብ ቢኒ ብራክ ዝተባህለት ከተማ ሓደ ሰብ ብስብርባር መስትያት ጉድኣት ከም ዝበጽሖ ገሊጻ ኣላ። እቲ ዝተሃረመ ናይ ኢራን ሚሳኤል ስብርባር ኣብ ልዕሊ 17 ቦታታት ተበታቲኑ ዝወደቐ ክኸውን እንከሎ መካይን እውን ብሓዊ ዝነደዳ እንትኾና ኣብ ሮሽ ሃያን ዝተባህለ መንበር ከባቢ ዝወደቐ ሚሳኤል እውን ከቢድ ጉድኣት ካብ ምውራዱ ብተወሳኺ ምቁራጽ ኤሌክትሪክ ከም ዘስዓበ ተገሊጹ ዘሎ። ካብዚ ብተወሳኺ ኣብ ጥቓ ቤት ትምህርቲ መውዓሊ ህፃናት ስብርባራት ዝወደቑ እንትኾኑ ዋይኔት ኒውስ ብወገኑ ከም ዝበሎ ድማ ኣብ ጊባታይምን ቴል አቪቭን መጥቃዕቲ ከም ዝበፅሐን ሓደ ህንፃ እውን ከም ዝተሃረመን ገሊጹ ኣሎ። ምስቲ ኣብ ማእኸላይ እስራኤል ዝተፈጸመ መጥቃዕቲ ብተወሳኺ ኣብ ደቡባዊ እስራኤል ኣብ ዝርከብ ከባቢን ኔጌቭ እውን ኣብ ዞባ ኢንዱስትሪ ካሊእ ሚሳኤል ብምዕላቡ ከቢድ ሓደጋ ባርዕ ሓዊ ኣስዒቡ እዩ ዝርከብ። ማዕከን ዜና እስራኤል ዝኾነ ቻናል 12 ከም ዝጸብጸቦ እውን ጉጅለታት ምክልኻል ሓደጋ ባርዕን ምድሓን ህይወትን ነቲ ባርዕን ዝወረደ መጥቃዕትታትን ንምቁፅጻር ይሰርሑ ከም ዘለዉ ሓቢሩ ኣሎ።